سڀاڳي، اڙي سڀاڳي جلدي نڪر، خبر اٿئي ته مون کي پهرين نوڪريء تي وڃڻو آ ته پهرين گسي ٿي وڃي. زالن کي سمجهه ئي نٿي پئي. ايترو ته سمجهن ته مردن کي پهرين سنان جاء ۾ موڪليون پوء اسان وڃون، پر صبح ٿيو ناهي سنان جاء ۾ گسيون ناهن. او سڀاڳي، مٺڙي، او مٺڙي، ٻڌ ته سهين، ٻيلي جلدي نڪر، ٿورو قياس ڪر، هن سدوري گهوٽ تي ٿورو ته قياس ڪر ٻيلي، جلدي نڪر، ٿورو سمجهه کان ڪم وٺ، ٿورو ته سمجهه. اڙي او سڀاڳي! جلدي نڪر. سڀاڳي! اڙي. پپا! پپا! چانهه ڄاڻو. چانهه؟ اڙي ماڻي ته باٿ روم ۾ آ، هيء چانهه ڪنهن ٺاهي؟ ممي باٿ روم ۾ ٿورو ئي آ، اندر ڪچن ۾ آ، پنهنجي لاء ناشتو ٿي ٺاهي، کڻو چانهه، مان باٿ روم مان ٿي اچان ٿو. اڙي وري هي پڇي ويو. مان ڪيڏي مهل ويندس، هن مهيني ۾ مون کي نوڪريء تي 10 مهمان اڳ ۾ ملي چڪا آهن. اڙي منيش، منيش پٽ، منيش جلدي نڪر. ها بابا. ٿورو پيء جو ڌيان ڪيو بيٽا، پيء جو ڌيان ڪيو ته گهٽ ۾ گهٽ پپا کي ٽائيم تي موڪليون ٿا، ڪاليج ۾ دير سان ويندو ته ڪوئي فرق پوڻو ناهي، ڇا ڪندا؟ ماستر بيهاري ڇڏيندا هڪ پيرڊ ٻيو ڇا ڪندا؟ مان کي ته نوڪريء مان جواب ڏيندا نه مان ڪيان ڇا؟ منيش جلدي اچ بيٽا. گڊ مارننگ پپا. سنجو. ها بابا. ڇو ڀلا جلدي آيو آن؟ پپا اڄ بابا آفيس ۾ دير جلدي وڃڻو آ. اڄ جلدي وڃڻو ٿي توکي؟ جلدي وڃڻو آ بابا فون آيا آهن ڪلاڪ گراهڪ ويٺا ويٽر انتظار ٿا ڪن. اڙي بيٽا توکي خبر آ ماڻي جي چانهه ڏاڍي سٺي ٺاهي ٿي. وڃي هڪ ڪوپ ٻي به پي اچ وڃي ڪري. چانهه پي آيو آهيان. اڙي ڪلهه هڪڙو ڪوريئر وارو تنهنجي ڪئي ٽپال ڏئي ويو هيو، مان رکي ٿي مين مٿي. اها ته مميء مونکي ڏيکاريائين پر ان ۾ ڪجهه ڪم ئي ڪانهي بابا. اها به ڏيکاريائين؟ ها. اڙي ڪلهه هڪڙو ماڻهو به توسان ملڻ آيو هو. ها. ته سماڻي کان پڇ ته سهي ڪهڙو ماڻهو هيو، وڃ وڃ پڇي اچ. توهان ڪجهه به چئو، ڪيترا به ناٽڪ ڪيو پر منيش جيئن ئي نڪرندو سنان تي ته مان ئي ويندومانو. تون ئي ويندين؟ هي منهنجا ڀڳوان! مون کي لڳي ٿو اڄ مان کي بنا سنان جي ئي نوڪريء تي وڃڻو پوندو. مان ڇا ڪيان؟ هي منهنجا مالڪ، هي منهنجا خدا، 9:30 ته هتي ئي ٿي ويا آهن. مان ڪيڏي مهل ويندس، ڪيڏي مهل ٿيندس. مان هاڻي ئي ڪپڙا پائي اچان وڃي ڪري. آئي رت مستاني ڪب آئيگي تو بيت جائي زندگاني ڪب آئيگي تو چليا تو چليا چليا تو چليا خواب سي مل ڪي آج دل ڪي دور سي مل ڪي چين نه آئي. سنجو نڪري ٿو. ها من. منيش هلو هلو مان وڃانو ٿو. اڙي منهنجو بوٽ ڪاڏي ويو؟ ڪلهه ته هتي ئي پيو هيو. وري سڀاڻي بوٽ ڪاڏي رکي؟ بابا اچو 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 تان بوٽ اچو. هتي پيو آ. هلو بابا مان هلانو ٿو. منيش مون کي ڇڏيندو وڃ نه بيٽا. پپا مون کي دير ٿي ٿئي. ڏاهو ٿي بيٽا هن پاسي نه ويندي هن پاسي ويندي ڪهڙو فرق پوندو ٿوري گهڻي دير ٿيندي. ٻيو سائيڊ آ نه پپا ان ڪري ڀئي دير ٿي وئي دوست انتظار ٿا ڪن نه پپا. ائين نه ڪر ڏاها. پپا ڀئيا ڀئيا. سنجو سنجو تون مون کي ڇڏي. هلو هلو ڀلي جلدي هلو هلو جلدي هلو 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 پپا جلدي ڪيو نه ڀلي. هي ته بيٽا ڪپڙا ته ٺاهيان نه صاحب صاحب ڇا چوندو. پپا فون. اڙي منيش ڏس ته سهي. پپا. تو ڏس ڪير آهي؟ چيس پپا ويو ويو. ڀئيا نه وڃ ڀئيا نه وڃ. فون نه ڪندو هتي. چيس پپا. سڀني کي فون تي خبر آ موبائل ڪندا آهن ڊائريڪٽ. چيس راجا پپا ويو. چيس. پپا توهان ڏسو پپا منهنجي مان وڃان ٿو. ويسان ٻار به اڄ ڪلهه جا اهڙا آهن ٻڌن ئي نٿا. هلو ها سائين ڦڳڻمل پوء ته هاڻي ٿا اچو ڇا؟ سائين هاڻي ته مان وڃان ٿو هڪڙو ڪم ٿيو شام جو ستين ساڍي ستين رکو مان ميٽنگ تي اچي ويندومانو. ها سائين ڇا چيو؟ اڙي منيش، اڄ ڇا آرتوار آ ڇا؟ ها، ڪلهه ڇنڇر هو، اڄ آرتوار آ. سنجو، ها بابا. اڄ آرتوار آ ڇا بيٽا؟ اڄ آرتوار ڇا؟ خبر ئي ناهي. اڙي. اڙي، اڄ آرتوار آهي. محبت معنيٰ موت آ، تون کليو کلائي. سلطان ڪيئي سوليء چڙهيا، پر اف نه ڪيائون هاء. ڪيئي ڪونڌر آيا، پنهنجا ڪنڌ ڪپائي. پتنگ ڇڏيو جيئن شمع تي، ٻيلي پاڻ پچائي، تيئن مردن مرڪائي، ٻيلي سر ته رتن صدقي ڪيو. او دل ڏجي دل وارن کي، دل ڏجي دل وارن کي، ڪهڙو قدر پوندو هاء هاء بي قدرن يارن کي، هاء هاء ڪهڙو قدر پوندو هاء هاء بي قدرن يارن کي. ڪيو سهڻيء ساهه صدقي، ڪيو سهڻيء ساهه صدقي، ميهر جي محبت ۾، هاء هاء ڌني نه ديا ڌڌڪي. تنهنڪري دل ڏجي دل وارن کي، ڪهڙو قدر پوندو هاء هاء بي قدرن يارن کي. جوتيء ساهرن ۾ تان ڏڻ ڏئي آيا آهيو، انهي سس سهرو خوش ته ٿيا نه؟ خوش؟ اڙي بابا ايڏو ناراض ٿي ويا الائي ڇو، ٻوٿ ئي سجائي ڏنائون. مٺائي ڏنيسين، سڀ ڏنوسين، ان کان پوء به لايون مايون ڏسي ڪري ٺريا ئي نه. ٻوٿ ئي سجا لڳيا پيا هجن. پپا ڇا چوانو، پهريون ته ٻوٿ سجل هين پر جيئن ئي پاپڙ ڏٺائون نه اينڊ ۾ تيئن ٺري پيا بلڪل، ڀاء کي باقي پاتائونس. اڙي ها. ها بابا، اهڙو هيو ڇا ڀلا پاپڙن ۾؟ اڙي بيٽا توکي خبر ڪونهي، هي اهي پاپڙ اٿئي هندستان جا مشهور پاپڙ، سيڻن سڄڻن کي خوش ڪرڻ لاء، دشمنن کي پنهنجو ڪرڻ لاء، نفرت مان پيار وڌائڻ لاء، هي پاپڙ اٿو اوم ڇا پاپڙ هندستان جا مشهور ڪهڙا اوم ڇا پاپڙ. વાહ વાહ મુરલીભાઈ મજા આવી ગઈ કેમ છો? ફર્સ્ટ ક્લાસ મજામાં છે, બિલકુલ મજામાં. Very good. ઘણો ભાઈ સૌ बी ग्रुप जा सवाल आहिनि, जल्द जल्द नोट कर। भई جيڪي ڪنن ۾ پائيندا آهن سونن جا ڳهڻا، ان جي مٿان هڪڙو پهاڪو آهي، اهو سون. اهو سون ئي ڳوريو جيڪو ڪن ڇني. بروبر آهي، پرفيڪٽ. هاڻي آرتوار جو ڏينهن ته توهان ملهايو اڄ، باقي جا ڏينهن به ته ٻڌائي ڇڏيو سڀني کي. سومر، منگل، ٻڌر، وسپت، جمعو، ڇنڇر، آرتوار. Very good. منهنجي لاء هڪڙو واري گجراتي ۾ ٻڌائي ڇڏيو. سوموار، منگلوار، ٻڌوار، گروار، شڪروار، شنيوار، رويوار. مزا آوي گئي. اڇا هڪڙو سٺو ڪم ڪري چوندا آهن، ڇا چوندا آهن؟ نيڪي ڪر نيڪي ڪر دريا ۾. Very good. نيڪي ڪر دريا ۾ وچ. دريا ۾ وچ. مهاڀارت ۾ هڪ ڪيريڪٽر هو جيڪو سنڌ جو هو. راجا جيٿر. راجا جيٿر ڪنگ آف سنڌ. ۽ اڄڪلهه ته اي ميل جو زمانو آهي ته ويچارا پوسٽ مين ئي گم ٿي ويا آهن، پر تنهن زماني ۾ پوسٽ مين جيڪو هوندو هو ان کي ڇا چوندا هئا؟ ٽپالي. ٽپالي. ٽپالي، ها very good, thank you very much, all right sir, thank you.